ڪانڊين ٽانڊين ٻاٻرين، پچان مر پيئي. جيرا جگر بڪيون، سيخن ۾ ٽيئي. ويڄنيو ويئي، ٿي وهيڻي سڄڻ. شاهه سائين هن بيت ۾ اهڙي عاشق جي ڳالهه ٿو ڪري، جيڪو عشق جو بيمار آهي، جنهن کي محبت جو مرض آهي. جنهن کي پرين کان سواء ڪٿي به دوا نٿي ملي. ڊاڪٽرن وٽ اهو لاعلاج آهي. ويڄ م ٻڪي ڏي، الا چڱي م ٿيان. سڄڻ مان نه اچي، ڪر لاهوتي ڪڏهن. اتي وري ڊاڪٽر کي عرض ٿو ڪري ته اي ڊاڪٽر، اي طبيب، مون کي دوا نه ڏي ته جيئن آئون چڱو ڀلو نه ٿيان. جڏهن آئون بيمار هوندس ته سڄڻ کي مون تي ڪهل ايندي، مون تي رحم ايندو ۽ منهنجي سار لهندڙ ٿي مون وٽ ايندو ۽ منهنجي سار لهندو. ۽ هن بيت ۾ به اهو ئي ذڪر آهي ته ڪانڊين ٽانڊين ٻاٻرين، پچان مر پيئي، ڀلي آئون ڪنڊين ۽ ٻٻرن جي ٽانڊن تي پچان، منهنجي محبوب جي جدائي ۾ اهڙي حالت ٿئي جو جيئن ٻٻر ۽ ڪنڊين جا ٽانڊا جيڪي هوندا آهن تيز هوندا آهن، انهن جي باهه ڄراٽيندي آ. چئي ٿو آئون به ائين پچان ۽ پڄران. ڪانڍي ٽاڍين ٻاٻرين پچان مر پيئي، جيرا جگر بڪيون سيخن ۾ ٽئي. جڏهن محبوب جي جدائيء ۾ عشق جي اساٽ ۾ هوندس ته منهنجا جيڪي جيرا جگر ۽ بڪيون آهن اهي ائين جلندا ائين سڙندا جيئن سيخن ۾ هجن. ويڄنيو ويئي ٿي وهيڻي سڄڻي جڏهن منهنجي اها حالت هوندي محبوب جي جدائيء ۾ ته پوء ڊاڪٽرن جو علاج ته نه لڳندو. پوء ڊاڪٽرن کان آئون لا دوا آهيان، لاعلاج آهيان، ڊاڪٽر منهنجي ڪا به دوا نه ڪري سگهندا. ويڄن کان آئون چڙهي ويس، طبيبن جو ڪو به وس نه هلندو. ٿي وهيڻي سڄڻي، آئون بس پرينء جي هٿ وس آهيان، سڄڻ جي هٿ وس آهيان. انهن کي کپي ته اچي منهنجي دوا ڪن يعني ديدار ڪرائين. قرب جا قدم ڀري اچن ته آئون چڱو ڀلو ٿي وڃان، ڇو جو آئون هاڻي سڄڻ جي وس ۾ آهيان. هو چاهين ته مون کي بچائن، هو چاهين ته مون کي چاڪ ڪن ۽ هو چاهين ته مون کي ائين بي يارو مددگار ڇڏي ڏين. جيئي لطيف.